Donc, le produit scalaire. Là, donc, on va commencer aujourd'hui la leçon du produit scalaire. Donc, en 1, le produit scalaire de deux vecteurs. Petit 1, le produit scalaire de deux vecteurs collinéaires. Voilà, deux vecteurs collinéaires. Donc, petit 1 comme définition. Je prends des chauffe-eau. Donc, soit U et V de vecteurs collinéaires. Donc, soit U et V de vecteurs collinéaires. Donc, le produit scalaire des vecteurs collinéaires U et V et le nombre réel noté U scalaire V donc le produit scalaire كنرمزو ليه بهاد البوان هادي دونك هاد البوان هادي مكتقراش U فوا V كتقرا U scalaire V U scalaire V donc la notation ديالها شنو هي البرودوي scalaire donc هي U scalaire V U point V c'est-à-dire U scalaire V est défini bien sûr par donc défini par donc puisque les deux vecteurs collinéaires donc soit U ou V عندهم le même sens كيف ما غنشوفوا يعني deux vecteurs collinéaires donc soit غيكون عندنا الحالة الأولى ولا الثانية donc soit غيكون عندنا voilà donc عندنا U ou V deux vecteurs collinéaires donc soit U ou V عندهم le même sens c'est-à-dire le produit scalaire هنا اش غيعطينا U scalaire V تكون هو الموديل ou bien la norme de I fois la norme de V يعني المنظم ديال I fois المنظم ديال اش ديال V ou bien تكون عندنا U غادا في واحد لو سونس ou V في لو سونس اوبوزي U ou V في لو سونس اوبوزي دونك في هاد لوكا هادي البرودوي سكالير دونك U scalaire V في هاد لوكا égal à moins donc la norme de I fois la norme de V donc هادي comme définition ديال
ديال برودوي سكالير دو دو فيكتور كولينيير. يعني إلا كانوا عندنا جوج ديال المتجهات مستقيمية، يعني البرودوي سكالير سوا غيعطينا لا نورم بيان الموديل فوا الموديل، ولا موان الموديل فوا الموديل إلا كان عندهم دو سونس أوبوز. Bien sûr, si, comme remarque, donc si U égale à 0 ou V égale à 0, alors le produit scalaire, donc il est quand tu fais égal à 0, alors le produit scalaire égal à 0. Donc on a le petit B, exercice d'application. Donc soit A, B, C, D, un rectangle tel que AB, la distance AB égale à 6 cm et AD égale à 3 cm. Donc comme question, calculer avant la question, on va ناخذ هذاك le rectangle. Voilà, donc attends, on a un rectangle. Donc A, B, C, D, un rectangle. Donc AB égale à 6 cm, AD égale à 3 cm. Donc la question, calculer le produit scalaire. غادي نشوفوا le produit scalaire الأول غنشوفوا AB scalaire DC. Voilà. Donc AB scalaire DC. Donc أول حاجة غادي نشوفوا le vecteur AB و le vecteur DC واش عندهم le même sens ou bien عندهم des sens opposés. Donc تبعوا معايا. Donc شنو هي لا خاصية اللي قلنا ou bien la définition. Le produit scalaire de deux vecteurs اش كيساوي؟ هو المنظم في المنظم ولا المسافة في المسافة. وإلا كان عندهم نفس المنحى دونك ما كنديروش موان، كتكون المسافة في المسافة. وإلا كان عندهم دو سونس اوبوزي دونك اون فا ميتر موان وكنديرو المسافة في المسافة ولا المنظم في المنظم. سي بون. دونك دابا عندنا AB و DC عندهم نفس، فوالا تبعوا معايا، عندهم نفس المنحى. دونك هنا شنو غادي ناخد؟ سي لا ديستونس AB فوا لا ديستونس DC، ما غنديرش موان. دونك هنا لا ديستونس AB فوا DC، دونك AB هي 6 سنتيمتر فوا، donc 6 fois 6 égale
égale à 36. C'est bon. Donc d'abord, غادي نشوفوا produit scalaire AB غنشوفوا AD. Donc AD scalaire CB égale. Donc voilà, on a AD. هذه هي le vecteur AD ou le vecteur CB. لاحظوا معايا شنو عندهم؟ عندهم دو سونس اللي هما متعاكسين. سي بون. ولكن هاد لي دو فيكتور سون كولينيير. لاحظوا معايا. دونك هنا on va mettre moins la distance AD fois la distance CB ou le BC. Donc il y a AD, donc c'est moins 3 fois 3 égale à moins 9. Donc هادشي اللي شرحنا في la définition. قلنا produit scalaire de deux vecteurs collinéaires. شنو كيعطيني؟ كيعطيني هو الموديل لا نورم لا نورم إذا كانوا عندهم دو سونس، دونك كان عندهم le même sens. Sinon, donc le produit scalaire, c'est la distance fois la distance sur laquelle on va mettre واحد de moins. Donc, T2, غادي نشوفوا le cas général. Donc, le produit scalaire de deux vecteurs non collinéaires. Donc, c'est la définition. On a la définition dans le cas général, c'est-à-dire les deux vecteurs non collinéaires. C'est bon? Très bien. Donc, soit U et V non collinéaires. Et alpha une mesure de l'angle
soit alpha, une mesure de l'angle U de l'angle orienté UV. يعني عندنا UV de vecteur, comment il est? De vecteurs non collinéaires. On a U qui est 9. Donc de vecteurs non collinéaires. Bien, on va نشوفوا puisque خدينا alpha. On va ناخذ U. Donc voilà U. هذه c'est sur l'angle orienté alpha. Voilà alpha. الزاوية اللي entre U et UV. Donc le produit scalaire donc le produit scalaire de U et V donc le produit scalaire des deux vecteurs U et V UV et le nombre réel, bien sûr. Mais je fais là. Et le nombre réel. Bien sûr. Nombre réel, on le note. U scalaire. Et qui est défini par voilà, qui est défini par donc la définition. Donc, là, je a deux vecteurs collinéaires. Donc, c'est seulement la norme pour la norme, ou bien la distance pour la distance. Donc, je faut bien zéro chaque dans le même sens, ou bien un de distance opposée. هاد لوكا هادي شنو غادي ناخدو هاد لا ريلاسيون كنخدمو بها بزاف في الفيزيك في البرودوي سكالير البروجيكسيون ديال لي فورس دونك غنخدمو بهاد لا ريلاسيون دونك هي la norme fois la norme fois cos alpha, l'angle entre U et V. C'est bon? Donc, il y a la relation de l'âge, il y a le produit scalaire. Donc, U scalaire V. La relation هي أهم relation في الدرس هذا.
البرودوي سكالير شنو كيساوي لينا؟ هو لا نورم فوا لا نورم فوا كوس. دونك كو سوا دابا هنا لا سويت ديال هاد لو كو هذا كو سوا هادوك لي دو فيكتور واش كولينيير او بيان نون كولينيير. دونك توجور لو برودوي سكالير سي لا نورم فوا لا نورم فوا كوس الفا. دونك الا كانوا عندهم لو ميم سونس دونك لونغل اللي غتكون بيناتهم هي زيرو. دونك كوس زيرو هي ا. وإلا كان عندهم دي سونس اوبوزي غيكون لونغل هي بي. دونك غتكون كوس بي هي موان زان. هنا منين جاتنا ديك موان زان هنا منين جاتنا ديك دونك غناخدو اكزرسيس دابليكاسيون نشوفو هادشي هذا. جيبي exercice d'application. Voilà, soit U et V de vecteur tel que module de U égale à 4 V module de V égale à 3 et alpha égale à P sur 4. Allez, donc 1, 2. Donc le module de U égale à 5. V égale à nombre de V égale à 2 et alpha égale à 2P sur 3. Donc calculer produit scalaire, bien calculer U scalaire. La question. باش نحسبوا لو برودوي سكالير شنو قلنا لا ريلاسيون عندنا U scalaire V هي لا نورم ولا نورم فوكوس لونغل الفا. مزيان. دونك هنايا ملي تبغيو تحسبوا الله يرضي عليكم عطيكم الفا باش بالراديو يعني كالكولاتريس خصها تكون حتى هي اون مود راديو. مزيان. دونك ما خصكش تحسب لينا بالمود دوغري خصها تكون بالراديو. دونك مزيان. دونك حنا عندنا U scalaire الأولى U scalaire V égale bien sûr égale la norme fois la norme
ديال في فوا كوس الفا. انا غادي نحاول نعوضو. دونك لا نورم دو اي سي 4 فوا 3 فوا كوس الفا هي بي سور 4. دونك شحال غتعطينا هادي؟ سي 12 فوا كوس بي سور 4 هو racine de 2 sur 2. دونك شحال غتبقى؟ دونك هي 6 racine de 2. مزيان. دابا بالنسبة لا دوزيام، le produit scalaire U scalaire V égale à la norme fois la norme de V fois cos, bien sûr, 2pi sur 3. Donc égal, donc c'est 5 fois 2. Cos 2pi sur 3, bien sûr, c'est moins 1 demi. Donc égal à moins 5. Voilà, dans l'exercice d'application, il y a le produit scalaire. اللي شفنا في لوكا جينيرال خدينا بعض لا ديفينيسيون هادي. دونك كاينه une autre définition ديال برودوي سكالير وهي حتى هي كتشوفوها في الفيزيك. هي لا ديفينيسيون ديالاش كنخدمو بلا بروجيكسيون وحتى هي غادي نشوفوها. دونك on remarque إلا كان برودوي سكالير إيكال à zéro اش يمكن لينا نقول؟ دونك بيان سور شنو قلنا؟ غناخدو exemple 3. غناخدو la norme de U égale à 5, la norme de V égale à 4, et l'angle alpha égale à pi sur 2. يعني بي على جوج شنو قلنا؟ غادي تكون U و V. فوالا إلا كانت عندنا U هنا V. دونك إلا كانت U و V دونك لونغل entre les deux هي بي sur 2 يعني زاوية قائمة. دونك غادي نحسبوها غنشوفو. دونك U scalaire V qu'est-ce que المضروب؟ هو la norme de U fois la norme de V fois cos alpha. Donc, il est 5 fois 4 fois cos pi sur 2. Donc, cos pi sur 2, c'est 0. Donc, il est 20 fois 0 égale à 0. Donc, je me dis que U ou V sont orthogonaux. Donc, U ou V sont orthogonaux.
comme remarque, je clique le boulot. Si le produit scalaire égal à 0, alors voilà, je vous remarque. Donc si donc pour que deux vecteurs et V donc soient orthogonaux, et il suffit يعني شنو خص يكون عندي que U scalaire V égale à 0. يعني إلا كان البرودوي scalaire autrement dit donc si U scalaire V égale à 0, alors U orthogonal à F. C'est bon? شوفوا بالنسبة ce qu'il y a dit. Voilà. Est-ce qu'il y a des questions de la partie Ali? Bien sûr. Là, نشوفوا une autre définition. Donc, j'ai 3. Deuxième expression. Du produit scalaire. C'est bon. Donc, il y a projection. يعني غنشوفوا نقدروا نحدوا برودوي سكالير باش بالبروجيكسيون بالاسقاط. كيفاش؟ غادي نشوف كيفاش غنقدروا نحدوا البرودوي سكالير لا بروجيكسيون. فوالا غادي ناخذوا U. Donc on pose U égale à le vecteur AB et V égale le vecteur AC. Bien.
فوالا هنا عندنا ا بي هنا عندنا ا سي. كيفاش غادي نحدو؟ دونك هنا سوا اش سوا اش le projeté orthogonal du point C sur la droite A, sur la droite AB. Donc voilà, غادي ناخذ الإسقاط ديال اش ديال النقطة سي على المستقيم AB. دونك هي اش الإسقاط العمودي. دونك المسقط العمودي ديال سي بروجيتي دونك سوا اش هو المسقط العمودي ديالها جاي البوان سي على المستقيم AB. دونك سوا اش le projeté orthogonal du point C sur la droite AB. Donc le produit scalaire sur l'antenne. Donc donc le produit scalaire AB scalaire AC égale donc غادي نشوفوا غادي نكتب لكم لا غولاسيون اللي جات لا غولاسيون غادي نديرو démonstration ديالها. Donc AP scalaire AC égale هي la mesure algébrique ديال هي AB puisque هنا اش عندهم AB و AH عندهم نفس المنحى. Donc si AB et AH ont le même sens, alors U scalaire V égale à AB fois AH. غادي نشوفوا هذه منين جات لا غولاسيون غادي نبرهنوا عليها منين جات. هذه في لوكا إلا عندهم نفس فوالا هي جات شنو قلنا AB et AH ont le même sens. يعني في لوكا ملي كيكون عندهم نفس المنحى AB scalaire AC égale AB fois AH يعني المسافة AB fois المسافة AH ou bien la mesure algébrique ديال AB fois la mesure algébrique ديال AH. منين جاتني هاد لا غولاسيون هادي اللي غنخدم بها دابا ندير الإسقاط بطبيعة الحال. منين جاتنا هادي دونك فوالا حنا غادي نحاولو نكتبوها. كوم بروف منين جاتنا غنخدمو بلا ديفينيسيون اللي كنعرفو اللي بغينا نشوفوها. دونك عندنا AB سكالير AC. شنو قلنا لا ديفينيسيون القديمة شنو كتعطينا هي AB فوا المسافة AC في كوس لونغل اللي ما بيناتهم هي مثلا ألفا فوا كوسينوس بيان سور ألفا. دوطخ بار هاد الكوس ألفا شنو كيساوي يعني لا ديفينيسيون ديال الكوسينوس. دونك اش كيساوي دونك كيساوي لينا إلا عقلتو على لا ديفينيسيون القديمة محاذي على الوسط. فوالا يعني كيساوي ليا AH دونك كوس ألفا كيساوي AH سور AC. دونك هنايا égal donc c'est AB fois AC fois AH sur AC. Donc AC on va
simplifié. هيا غنختازلو بها. دونك شنو بقات لينا؟ غتبقى ليا سولمون لا ديستونس ا بي فوا لا ديستونس ا اش. من هنا منين جاتنا هذيك القاعده، يعني ماشي طاحت علينا من السماء، ولكن علاش خدينا هي ا بي فوا ا. سي بون. دابا غندوزو الى ما كانش عندهم، سيتادير في لوكا ملي غتكون اش ou bien ملي غتكون ا بي اي ا اش اون دي سونس كونترير، يعني عندهم جوج ديال المنحنى متعاكسين. دونك هادي ك 1 هنا ك 2. دونك غادي نشوفو، حنا نكملو غير هادي وغادي نحبسو. بيان سور غنخلي لكم واحد ليكزارسيس دابليكاسيون، وصرا باقي عندنا شويه الوقت. هنا بي هنا سي هنا tout simplement. donc قلنا اش هي projection orthogonale. bien هو projeté. voilà le point H. donc دابا هنا شنو عندنا؟ قلنا H ici AB et AH en des sens contraires، يعني إلا كانوا عندهم جوج ديال المنحنيات متعاكسين. الوغ يو سكالير في، دونك شنو غتعطينا؟ يعني إلا كان عندهم بحال اللي قلنا قبيله، إلا عندهم منحى نفس المنحى غناخدو سالمون مسافة في المسافة، وإلا كان عندهم منحنيين متعاكسين دونك هنا البرودوي سكالير ا بي سكالير ا سي égal moins AB fois AH. Voilà, هذه هي لا ديفينيسيون الثانية في لو كا دوزيام كا. سي بون. دونك هذه حتى هي منين جاتنا؟ دونك فوالا هاد لونغلي هادي هي بي موان الفا. سي بون. و كوس بي موان الفا هي موان كوس الفا. دونك هاد لونغلي هادي دونك هي توجور هي AH sur AC. دونك إلا بغيتو تشوفو البرهان ديال هاد القاعدة هادي. دونك فوالا هادو هما لي ديفينيسيون اللي شفنا. دونك غادي نشوفو دونك هادي كوم ديفينيسيون جيتا. دابا غنشوفو ليكزارسيس دابليكاسيون كنفهمو هادشي ديال البروجيكسيون. جي بي exercice d'application. Donc غادي نشوفو
ABCD carré côté 5 centimes et I 100,000. يعني عندنا واحد المربع كما نشوفوا voilà قلنا ABCD voilà غناخدو I غناخدوش I au milieu غناخدو I le milieu de BC يعني غتكون c'est bon. Donc la question, calculer le produit scalaire suivant. نحاول نخدموا هاد l'exercice هنا. البرودوي الأول ناخدو AB scalaire AC égal غناخدو AB scalaire donc هنا فوالا 5 هادي bien sûr هي 2,5 2,5 donc AB scalaire AI égal donc troisième AB scalaire DC نخدمو هاد البرودوي scalaire باش projection. La quatrième, c'est AB scalaire AT. Donc voilà. Tu peux معنا دابا هنا شنو غادي ناخدو. Donc قلنا ناخدو AB مع AC. Donc voilà AB مع AC. Donc AB مع AC. خدينا AB مع AC. دونك لاحظوا معايا شنو هي ولا شنو هو المسقط ديال سي على AB. دونك لاحظوا معايا المسقط ديال سي على AB هي النقطة B. يعني هنا AC غتولي هي AB يعني كندير غير الاسقاط ديال سي على AB دونك هي البوان B. يعني هنا AB هي لا ديستونس AB دونك الاسقاط غيكون هنا. دونك عندهم le même sens. Donc يعني هي AB fois AB c'est-à-dire هي 5 fois 5
égale à 25. C'est bon? D'abord AB fois AI, ou bien scalaire. Donc, عفوا خصناش نقولوا fois scalaire. Donc AB scalaire AC هي AB fois AB. Donc هذه la distance. Mais هنايا comme vecteur كنقولوا produit scalaire. Donc AB scalaire AI. AB scalaire AI. فوالا كيف مشيتو معايا. دونك هنا عاوتاني الاسقاط ديال اي على ا بي هي النقطه بي. دونك هنايا تولي عندي ا بي فوا ا بي. شحال كتساوي حتى هي. دونك هي 5 فوا 5 سي 25. دابا نشوفو ا بي فوا ا بي سكالير دي سي. دونك ا بي سكالير دي سي. دونك ا بي سكالير دي سي لاحظوا معايا عندهم. دونك لاحظوا معايا عندهم نفس الملحة. يعني غتولي عندي ا بي فوا دي سي، و دي سي راه هي ا بي دونك سي 25. دابا غنشوفو ا بي مع ا دي. ا بي مع ا دي. دونك شنو هو الاسقاط؟ دونك فوالا هادي ا دي. دونك ا بي مع ا دي. دونك ا بي هي ا بي مزيان. هنا بطبيعة الحال هذيك إلا خديتو دي سي دونك الإسقاط ديال دي هي أ، والإسقاط ديال سي هي بي. دونك نقدرو ناخدو حتى هي أ بي فوا أ، أ بي فوا أ، حيت الإسقاط ديال دي على أ بي هو أ، الإسقاط ديال سي على أ بي هو سي. دونك هنا عندنا أ بي فوا. دونك لاحظوا معايا الإسقاط ديال دي دونك أ هي أ بيان سور، والإسقاط ديال دي على أ بي هي أ. دونك المسافة أ شحال كتساوي؟ زيرو. دونك هي 5 فوا زيرو إيكال زيرو. وإلا خدمنا بلا ديفينيسيون قديمة شنو غنقولو؟ دونك لونغل اللي كاينة ما بين هادو بجوج شنو غتعطينا؟ هي موان بي سير دو. دونك ولا 90 درجة هنايا. لاحظوا معايا هادي زاوية قائمة. دونك قلنا الكوسينوس ديال 90 هي شحال؟ هي زيرو. بغينا نخدموها ديفينيسيون قديمة أو أ بي سكالير أ دي إيكال لا ديستونس أ بي فوا لا ديستونس أ دي فوا كوس. دونك هنا لونغل اللي عندنا إلا خدينا لو سونس اللي هضرنا عليه دونك كتكون هي موان بي سير دو. دونك هادي سي زيرو. دونك البرودوي سكالير صافي دونك زيرو. دونك سوا ديرها بالبروجيكسيون ولا نخدموها بلا ديفينيسيون. دونك سي بون. شكون اللي كان عنده شي تدخل؟ دونك بالنسبة لهاد Donc, est-ce qu'il y a des questions?
دونك الا ما كان عندكم حتى شي سؤال راه غادي نحاول نصيفط لكم، غادي نعطيكم لا سيري اللي غادي نخدمو. فيها لي زيكزام، فيها غير سولمون غير هادشي اللي درنا، تحاولوا تعاودوا الدرس هذا ولي ديفينيسيون اللي درنا، وشويه عليكم تخدموا معنا هاد لي زيكزارسيس اللي غادي نعطيو. واش كلشي مفهوم؟ وبالنسبه قلنا كيف قلت لكم في البدايه ديال هذه الحصه هذه غنديروا سيونس بالنسبه للناس اللي هما ضعاف شويه باش ما ينساوش لينا الماط. غادي نديروا سيونس ديال شي حصه ديال الدعم، غنديروا السوتيان سكولير بالنسبه لهذوك الناس. راه عارفين الرسوم هذوك اللي كانوا كيغيبوا ما كيجيوش، غادي نحاولوا نخدموا معاهم شويه. خليكم معنا باش نعطيكم هاد لاصيغي هادي. فوالا هذا هو ليكزارسيس اللي غادي تحاولوا تخدموه. سي بون، دونك حاولوا تصايبوا لينا هاد التمرين هذا. دونك سولمون غير من ليكزارسيس 1 جوسكا ليكزارسيس 6 هادشي اللي درنا اليوم صافي.
دونك من 1 حتى ل 6 دونك هذيك ليكزارسيسات مازال ما درناش هي لا بارتي اللي باقا لينا سي بون دونك ليكزارسيس من 1 حتى ل 6